قال زهير محمد سياسة مدارج باشير صوفيا بلغاريا ميوان ميا برس زهير تبخيرات تجبو كردستان 24 دست بيكش اف داخواني واخفتن شاندري امريكا تومباراك بگشتي كو بحث لبرزگري كان سوريا ونافشي كريا بديتنا جناب و داخوانين تومباراك بنمانا سنورين سايكس بيكو ارمان جاوي چنه گلو براستي امريكا دخوازه نقشه كانوج نافچه راداينه روز باش شوروش تماشبان وره براستي اگر ايرو حركز دزاني بروجلات نبين ببرگو هرتنك دره کس نکاره يعني بنا انكار بكيان النبي نيجو ايرو بشي حفتي اكتوبر نتن يعني بشي حفتي اكتوبر إريشا حماس لسر اسرائيل او وقت بيجي بهرتنك كت روجلات نبي تبدي بشي ب إريشا بوهات كرن سر اسرائيل او بو ايرو روشا سوري جيت بشي بنا هاد بوهرتن وهرب المنطقه تبدي بوهرتن مشيدبن او بوهرتن بيجو معنا او هرتنا بوكتي ديتل وبهات تي خستن جو كرد تي فاكتورن يعني كسنكار كرد ايرو كرد نبي من جو بمين بي يعني باش جو بمن وبي بار بمين دو جراشلات نبي دو جو جيبو جو كرد بناب دي سوري ده كنت عراق الشخو خوانيه وك هرما كردستاني ايرو يعني حركه زانه وك يعني هرم سريخوا دولتك وقت بشر اتحادي بدولتك العراق دولتها مركزيه يرو للسوري وهرتنا جو منطقه تبديد يعني حتى جو منطقتك بوارتي اراميده براستيد باغو كرد تيد خدي يعني خدي ماب يعني بيجي كرد ما في جيب روجلات انابيل وشغل روجلات انابيل وارام فشي وقت بيجي كرد تيد خدي ماب باشه امریکا و هن ولاتن دن کاک زهیر به باندور د پرسا سوریه دا یعنی دخوازن پریزگری کان نهایا سوریه به چه وازه که چاره سر بکن مشكلة السوري لكن يعني وقت امريكا بيجو ما ناخذ رولك يعني وقت الشركات هندري برزقريكا السوري تبعيد ووقت تشجيري يعني شر داعش بحسد والمنطقة تايبت شبونا كي برزقريكا السوري تيد قلك جرى دا يخواني كرن او وقت بيجي حقاري حسدية منطقة شر داعش بيقول مان أمريكا وبيجيب حلفات ولي أعطيها بسوريا ده فيها هفكاره ونمي نبيقو بيبي نبي سوري تشوي كده وباجو يعني نهي نبو برند كشرنجاغو سوري بمي نشالي كده دستلادار به یک رنگی یک لونی به ای وقت بشه حکومتك یک عالی به عالی کا به هفاری به یعنی تشارکی بیان فرنگ کی وقت غاتی ده پیمانه نبدولتی بشه تو 54 او اگو دباغو تبعی به تشارکی به نطافی به نه یک لونی به يعني ابايات خوتي دي تنقو ويني قبول كرن شيوي جو كيلو بردوام تيد اغو وقو هات ايرو د سلادار سر شامي سوري ده باشه كاك زهير زو برنجا كشرنكا جو يك لون يك رنگ يك شيوي جو او دخوازه كاك زهير نها نونير ترامب تومباراك لسوريا يبقى وهزن حسده بشويكي قشتي وەکە بەشێک ji pekekê wesif naketin dibêjin ev beşekin ji hevpeymaniya nêvdewletiya dijî Daişê. Ev yekê jî nîgeranî di nava Tirkiyê de jê dirûst bûye. Pirsa min ev ye yanî Emerîka dikarîtin sibê roja Kurdan, Rojavayê Kurdistanê di Sûriyeka nû da gerentî biketin, bikarbin bigehin mafên xwe, yan wekî Ehmed Şerع dibêjîtin, yani bi hiç şêweyekê ناناوەندی و جودابوون و ئەفتشتانە نابێتن دە سووریا و دەهەبن
براستي يعني حركة زانه ويجو شوبين يعني سياسة شوبين وروشا سوري حركة زانه جو سوري نما وينبه دولتك نافندي وجو تيجي تم يعني كس نكاره بينا يعني هر یکی گو ایرو سیاست اون شوپین سیاست نافکاری سیاسی دیگه سوریا نافندی نما قبول کرد يعني مش آلي كرداد مش آلي علويات مش آلي درزيات والمرينا مدد حتى بتري يعني وقت عربي سنجي بتري وانجي في حالة هاني دبينن يعني تشتكي قال لك زحمتك وكاربن في شيء يعني بردوام يعني سوريا كنا نافن بيجو مانا سوريا كنا فندي ناي قبول كرن وسوريا كنا نافندي به اتحادي به وفرنتو به ديمقراط به حتى فرقولي به يعني ما في حركسي ايه نتوي ايه مذهبي ايه وليد باقو الدستور السوري نهدب جيب به حتى نقول سوري تكبه يعني بروشك يعني وقت بشي آرام به وبردوام به وقت بجيب كاربه بسوريا بمينه يعني تبعي يعني سرها بفرشابون بنقوكيه يعني بردوامبونا نقوكيه هندري سوريا. باشه کاک زویر حکمی به چنده شپاندنه که باش بو روشاوای کردستان دیگه تایبت اف مجارن و داویه نهال روشاوای کردستان مجاره تبلیبونا هزن حسده دنوا هزن احمد شرعی یان بجن هزن وزارت برگیریا سوریه اف داخوازا ترکیه ایجیا ترکیه ایجی گلک رجل لسر ویکی کو هزن حسده چکین خودانین تبلی وزارت برگیری ببن بسیار اوه یعنی بوچی ترکیه رجده به چکدانینا هزن حسده دبیجیتن ام به تبلیبونه که وصانا چینه ناوا هزن بری وزارت برگیری که خورا دستگیرن بن ام یک خستنه که دیموکراتیک دخوازین یعنی ما بس توان چه دیموکراتی بونه چیه؟ یان چاره سر چیه؟ یعنی حسده چه بکتن؟ بنرین تا خورادز بکتن و تبلی وزارت برگیری بی تشتک نمینی بناوه هزه حسده یان جی سر خوبونا خوب بهلیتن جبو پاشا روشاوای کردستان باشه وقتا گوگ ما حتی وقت انجمن 26 نیسان به کنفرانس چی بود یک وقت بجه یک نرینا سیاسی و روشا سوری ما كان وقت بجه الهفكرينه كي او تيخواني كان وقت ما في كرد جيب كرن والهفكرينه بيكرن بشامير ام ندجن بيكو مانه ام بسوري ام بحي ام ديالوجر بسوريا ام ديالوجر بوق بهذا ام يعني وقت بجي حبار بن وقت كرد تبايا بكاتيت هندري سوري ده لنتبه وقت كرد يعني نبي مافده ونهي ناس نماوي نهي قوانين كرين دستور سوريا ينهده يعني حتى انها تقارنها كن ابيتن بقالي كردا ده شبونا كيك ناس نماوي ناش تمام كارتوير ناس كيف دستوري ناس نما كرد بكرن هندري سوري ده فردي يجي قال لك وزحمت بقوق ام بشواكي درب اصبب الناف وقوق شرع دخوازه وقوق حكومتها دسلادار إلو السوري أم يتبدن بيبو بي ما في كرد جيب كرنا دستورة سوري نهده اللي هفكرنا تبايات سرسرة سوري بكرن حتى قوك أم كارب زور باش أم وقت بجي خال تبدي بابر بكن ثقتك داوي تمام برای زهیر محمد سیاستمدار شباشر صوفیا بلغاریا از گله که کیف خوش بوم برای زهیر سپاس با آمده بونتا